السلام علیکم، کیا حال ہن بھراؤ؟ ٹھیک ہے؟ طبیعت سیتا ٹھیک ہے؟ اچھا، میݙی ڳالھ سݨو۔ اچھا، پہلے ہک منٹ، ہک منٹ۔ ڳالھ ہے کہ میں محمد راشد، اڄ میں اردو تے سرائیکی، پنجابی، انگلش اڄ وچ آساں، کیونکہ ݙیہدے ساکوں کیا کجھ آندے ہی، بݨیندا ودے ہیں ویڈیو بݨاوݨ والے، کوئی آندا ہی شاندا ہی ہے، ایویں کیمرہ چا تے بھنے ودے ہیں۔ اڄ میں اردو تہاکوں ایہو سویں ݙسیساں کہ کہیں کوں آندی کائنا ہوسی۔ اڄ میں سرائیکی وی ٻولیساں۔ اچھا، سرائیکی دا میں ٻولیندا پیا ہاں، میں اے تے میں اڄ اردو ڳالھ کریسوں۔ تے نالے نالے ول کیا کریسوں؟ ہاں، اردو اے ڳالھ کریسوں، سرائیکی ٻولیسوں، تہاکوں سمجھیسوں اے کیا ہوندی ہے۔ اچھا بھراؤ، پہلے نمبر تے اے کہ ساݙے، اچھا، میں اردو تے سرائیکی وچ ٹوکݨی، ٹھیک ہے۔ میں محمد راشد تے آپ، تساں، آپ، ہاں، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ماہی ولاگ۔ میݙا مطلب ہے کہ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ماہی ولاگ۔ تے اڄ پتہ کیا ہے، اڄ میں ٻیٹھم چا ویلھا، تے میں آکھیا کیوں نہ اپݨے ویوراں کوں اردو سرائیکی مکس سمجھاواں۔ تے پہلے نمبر تے اے کہ میݙا چینل ماہی ولاگ، ایکوں سبسکرائب کریسو، تے ویڈیو کوں لائک he کریسو، کمنٹ ہی کریسو تے شیئر ہی کریسو۔ 10 دفعہ تاں آکھ چکا، ہک دفعہ کہیں نہیں منی۔ اچھا، ٻیا طبیعتاں شیتاں ٹھیک ہن۔ اے میں ہک بندے کول ڳیاں کل، تے او میں ڳیاں کوں ملݨ۔ میں بڑی دھو دھا بݨا تے ڳیاں، تے میں آکھے کجھ ڄلسوں کوئی چاہ پاݨی پلیسی۔ ہاں، میں آکھے کوئی چاہ پاݨی پلیسی، میں کاٹن دا سوٹ، چٹا سوٹ پا تے ڳیاں۔ اڳلے بالی نے میں سلام کیتے، چاچی ونڄ، میݙے کول ٹائم کائنی۔ میں آکھے، میں چنڳا کم کر ݙیاں، میں ایندے کول ٹائم کڈھ آیا۔ تے اوں بھالی نہیں بھڳائی۔ اے حال ہے دنیا دا۔ میں چٹا سوٹ، موٹر سائیکل، سینٹ، رومال، کافی کجھ کر تے ڳیا۔ اوں اڳلے ماکھ ہی نہیں ماری۔ اوں آکھے، توں کون تے میں کون؟ میں آکھے، یار، میں تیکوں ملݨ آیا سک نال۔ اتے کہیں سک، میرے کول کوئی سک ہے جاتی کھڑی۔ اچھا، اڄ دی ویڈیو مثال کا، اڄ کی ویڈیو فنی اچ اساں بݨیسوں۔ اڑے اردو دا سرائیکی وچ ہے۔ چلو ٹھیک ہے، خیر ہے، آپے سمجھ ویسن۔ سرائیکی والیاں کوں سرائیکی سمجھ آسی، اردو والے اردو۔ اگر اردو والیاں کوں سمجھ نہ آسی سرائیکی، تاں او سرائیکی کوں پچھ گھنسن، سرائیکی والیاں کوں اردو سمجھ نہ آسی، تاں او اردو والیاں کوں سرائیکی پچھن۔ تے اوں ماکھ ہی نہیں ماری۔ اچھا، اڄ دی ویڈیو آپاں فنی اچ بݨینے ہیں۔ میݙا تے میں آکھم، یار، توں ایویں نہ کر، میں تیکوں ملݨ آیا، میں کتھوں دور تھی کے تیکوں ملݨ آیا، چٹا سوٹ لڳایا تے رومال۔ اوں آکھے، توں کون تے میں کون؟ میرے کول ٹائم ہی کائنی، توں تاں ویلھا ہے، میں کوئی ویلھا ہاں؟ میں آکھے، اے رولا ہے۔ تے ٻیا ہک تہاݙے کنوں، میرا مطلب ہے کہ آپ سے گزارش ہوسی کہ ساݙے چینل کوں تے سبسکرائب بھی کریسو، سبسکرائب کریں، تے ویڈیو کوں لائک he کریں، او لائک he کریسو، تے ساݙے نال تساں رہسو، تے ول کیا کریسوں، تے ول ایہو کیا کریسوں، ٻال اوں آکھݨا کیا ہے، کھلے مار تے بھڄا چھوڑیسی، ٻیا کیا آکھݨا۔ تے ول اوں کھلے مار تے بھڄا چھوڑے، اوں آکھے، میرے کول تاں ٹائم کائنی، توں کتھوں گھن تے آ ڳئے؟ میں آکھیا، یار، میں تیکوں ملݨ آیا، میکوں سک چاتی ودی، توں معافی۔ اوں آکھے، ہاں ہاں، ونڄ ونڄ، اساں ملیا، اڳے تھوڑا کوں ملیا، باقی تیݙی کاری ہے۔ اب ٻیا تھیوݨا کیا ہے، عزت کروا تے گھر آ کھڑے ہیں، اڳلے کم ایہو کوئی کیتے۔ ٻیا تساں سݨاؤ، چلو تہاݙے نال حال حویلا ونڈاوݨا چاہیدا، کیونکہ تساں ٻی واری وے، باقی ٻیا ٻاہر آلا تاں بندہ ݙس ہی نہیں سڳدا۔ تہاݙے نال حال حویلا ونڈیندا پیا، ٻاہر آلا تاں ݙسا کہ نہیں تاں او دا آکھے نا، توں اتنا اے کیا ہے؟ توں آہدے میرے کوں ہر کوئی ڄاݨدے، ہر کوئی ڄاݨدے، تیݙی اپݨے قدر نہیں کریندے تے ٻاہر آلے کیا ہوسن، اے رولا پیا کھڑے۔ اچھا، میں ہک ڳالھ آکھݨی ہئی، چلو، ڳالھ کوں چھوڑ، ڳالھ اوویں بھل ڳئی ہے، ول کریسوں، کہیں ویلے ٹائم کڈھ تے، ہم کہیں ویلے اس کا ٹائم کڈھ کے پھر ہم ایں ڳالھ دے ڈسکشن، کیا ہوندے، ڈسکشن کریسوں کہ ایندے وچ کیا رول ہے، کیا سسٹم ہے۔ تے میں آکھیا نہیں، چلو، اڄ کیوں نہ ٻیٹھے ہیں سے ذرا شغل پاݨی، مثال کہ میں گزارش کریساں ساݙے چینل کوں کیا کرݨے ساں پوندے، ہاں، او رولا ہوندے۔ ہاں، او رولا اے ہوندے کہ ساݙے چینل کوں دبیسو، دبیسو کیا؟ ہاں، سبسکرائب دبیسو، تے بیل دبیسو، تے گھنٹی دبیسو، لائک he کریسو۔ تے ٻیا اڄ میں آکھاں، تے میں ایہو آہدا ہمی، بس ایہو کجھ آکھݨا ہے، بھائی ایہو تہاݙا حال حویلا چاوݨا ہے۔ تے آپ ݙیہدے پئے وے، آپ ݙیہدے پئے وے، ہاں، تساں ݙیہدے پئے وے۔ اچھا، اچھا، اردو اچ کرنا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آپ ݙیہدے پئے وے یوٹیوب چینل ماہی ولاگ۔ ہم اڄ ویلھا ٻیٹھا ہئی، جیندی نال رولا پئے ڳئے۔ تے باقی جیڑھا کجھ او تہاکوں ݙسیندا رہساں، تے جتھوں جتھوں کوئی خوشخبری ملسی، او میں تہاکوں ݙسیساں۔ تے نال ول بس ایہا جی کم کرنے۔ باقی تساں چھوڑو اپݨا طبیعتاں سیتاں ٹھیک ہن، بس ٹھیک ٹھاک ہیوے، فٹ ہیوے، فاٹ ہیوے۔ بس ٹھیک ہے، اڄ ول آپاں ملسوں ہیں، ول ہݨ اجازت ݙیو، بس ایہ جیڑھا کجھ ہے تہاکوں ݙسا ݙتے، تے ول اڳلی ویڈیو اچ ملسوں۔ اللہ حافظ، بائے بائے، ٹاٹا۔